أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. آمنت بالله، صدق الله خالقنا العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تمام احباب محبت نال پڑھو، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله، صلى الله تعالى عليه وآله وسلم. محمد نہ ہوتے خدائی نہ ہوتی، خدا نے یہ دنیا بنائی نہ ہوتی۔ نہایت ہی واجب الاحترام، نہایت ہی مکرم، نہایت ہی محترم، ذی حشم و محتشم، لائق صدر زجا، تمام معزز، محترم، محتشم سامعین و حاضرین کرام، بالخصوص قاری قرآن، فاضل نوجوان، قاری القراء جناب قاری غلام مصطفیٰ صاحب، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دعا و سلام توں بعد عرض اے ہے کہ بندہ ناچیز نے قرآن مجید، فرقان حمید، برہان رشید دے وچوں ہک آیہ مقدسہ دا پڑھݨ دا شرف حاصل کیتا۔ دعا فرماؤ کہ اللہ تبارک و تعالیٰ میکوں کلمۃ الحق عرض کرݨ دی توفیق عطا فرماوے۔ دعا فرماؤ کہ اللہ تبارک و تعالیٰ ساکوں سݨ سݨا تے ایندے اتے عمل کرݨ دی وی توفیق عطا فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ دا ساݙے اتے ٻہوں وݙا کرم، اللہ تبارک و تعالیٰ دا ساݙے اتے ٻہوں وݙا احسان، اللہ تبارک و تعالیٰ دا ساݙے اتے اونویں تاں ٻہوں وݙے کرم ہن، لیکن ہک کرم اللہ تبارک و تعالیٰ دا پہلا اے ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے ساکوں انسان بݨائے سی۔ جیکوں انسان بݨائے سی او ٻولے کہ اللہ تبارک و تعالیٰ نے ساکوں انسان بݨائے سی، نہ صرف انسان بلکہ اشرف المخلوقات چوں پیدا کیتے سی۔ تے اشرف المخلوقات کیڑھی مخلوق ہے؟ او مخلوق جیڑھی ساریاں مخلوقاں دی سردار ہووے۔ اللہ تبارک و تعالیٰ دی کئی ہزار مخلوق ہن، جیندے وچوں پرندے اللہ تبارک و تعالیٰ دی مخلوق، درندے اللہ تبارک و تعالیٰ دی مخلوق، جن اللہ تبارک و تعالیٰ دی مخلوق، فرشتے اللہ تبارک و تعالیٰ دی مخلوق، حتیٰ کہ حشرات الارض، زمین دے اندر رہوݨ والے کیڑے اللہ تعالیٰ دی مخلوق ہن۔ اے ساریاں مخلوقاں چھوٹیاں مخلوق ہن، رب نے انسان کوں انہاں ساریاں مخلوقاں دا سردار بݨائے سی۔ اللہ تبارک و تعالیٰ نے ساکوں انہاں ساریاں مخلوقاں دا سردار بݨائے سی۔ ہک کرم اے، ݙوجھا کرم اللہ تعالیٰ نے ساݙے تے اے کیتا، ساکوں اوں محبوب دا امتی بݨائے سی، جئیں محبوب دی امت بݨݨ واسطے نبی دعا منگدے ٻیٹھن۔ نبی دعا۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، جشن آمد رسول۔ ساکوں اوں محبوب دا امتی بݨائے سی، جیندے واسطے نبی دعا منگدے ٻیٹھن۔ یا اللہ، ساکوں نبوت عطا نہ کریں ہا، ساکوں رسالت عطا نہ کریں ہا، ساکوں امتاں عطا نہ کریں ہا، ساکوں کتاباں عطا نہ کریں ہا، تے کیا کراں ہا؟ حضرت ابراہیم علیہ السلام نے اے دعا منگی، حتیٰ کہ 12 نبی ہن، جیندے وچوں حضرت ابراہیم علیہ السلام وی ہن۔ حضرت ابراہیم علیہ السلام آکھے، یا اللہ، میکوں کتاب عطا نہ کرے، یا اللہ، میکوں رسالت عطا نہ کرے ہا، میکوں نبوت عطا نہ کرے ہا، میکوں امتاں عطا نہ کرے ہا۔ تے اللہ سئیں پچھا، کیا کراں ہا؟ فرمایا، ہوں محبوب دا امتی بݨاویں چا جیندے واسطے کائنات بݨائی وی۔ اوں محبوب دا امتی بݨاویں چا جیندے واسطے اپݨی ربوبیت کوں ظاہر کیتے وی، اپݨی وحدانیت کوں ظاہر کیتے وی، اپݨی الوہیت کوں ظاہر کیتے وی۔ ہوں محبوب دا امتی بݨاویں ہا چا۔ نبی دعا منگدے ٻیٹھن۔ اساں پوری کائنات تے جتنے لوگ ہیں، جتنے انسان ہیں، کٹھے تھی ونڄوں، بیک وقت اساں عبادت کروں، خدا دی عبادت کروں، اوندی ریاضت کروں، ذکر خدا کروں، ذکر مصطفیٰ کروں، اساں نبی نہیں بݨ سڳدے۔ اساں نبی نہیں بݨ سڳدے۔ تے جنہاں کوں رب نبوت عطا کیتی ہے، انہاں دعا منگی، اللہ سئیں نبوت عطا نہ کرے ہا، محبوب دا امتی چا بݨاوے ہا۔ منگی ہے تساں دعا؟ کہیں بندے نے دعا نہیں منگی، رب ساݙے اتے احسان کیتے سی۔ تے ول جݙݨ ساݙے اتے احسان کیتے سی، اساں اوندا شکر وی ادا کروں۔ جیں ویلے نعت خواں حضرات، جیں ویلے قرا حضرات، جیں ویلے خطیب جے آہدن نا پڑھو درود، ول رڄ تے درود پڑھا کرو۔ احسان نہیں کیتا رب ساݙے اتے؟ رب جو ساکوں محبوب عطا کیتے، ول اوندی ذات تے درود و سلام نہ پڑھوں؟ جیں ویلے خطیب آکھے نا، تے جیں ویلے نعت خواں، ول رڄ تے پڑھا کرو۔ متاں ݙر ونڄے ساکوں کوئی آکھے کیوں پئے پڑھدے وے، اوندی دلیل ہے۔ حضرت معین الدین اجمیری علیہ الرحمہ جیں ویلے حج کرݨ واسطے مدینہ پاک ڳئے نا، مکہ پاک ڳئے، ول مدینہ پاک ڳئے، جیں ویلے حضور دے روضے دے سامݨے ڳئے نا، پڑھے نے، الصلاۃ والسلام علیکم یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکم یا حبیب اللہ۔ جیں ویلے اے جملے پڑھے نے نا، تے معین الدین اجمیری علیہ الرحمہ فرمیندے، میں اے جملے پڑھدا کھڑا ہامی، روضے پاک چوں آواز آئی، وعلیک السلام یا قطب مشائخ البر والبحر۔ حضرت معین الدین اجمیری علیہ الرحمہ فرمیندن، میں اے جملے جو اڄݨ مکائے کائنی ہامی، روضے پاک چوں آواز آئی، وعلیک السلام یا قطب مشائخ البر والبحر۔ اوں آکھے بحر و بر دے قطب، تیݙے اتے سلام ہووے، ایہے سلام دا ہے جیڑھا میݙے اتے پڑھا ویندے، سچ کھڑا آہدے توں۔ معین الدین نے ایں ڳالھ دی تصدیق کیتی ہے۔ معین الدین علیہ الرحمہ فرمیندن، میں درود پڑھے، حضور نے تصدیق کیتی ایں ڳالھ دی۔ تے ول اڄݨ کوئی شک آلی ڳالھ ہووے تاں ول نہ پڑھا کرو۔ تے معین الدین کون ہے؟ معین الدین اجمیری علیہ الرحمہ او ہن، آپ دے پیر دا ناں ہے حضرت عثمان ہارونی۔ عثمان ہارونی آپ دے پیر ہن۔ انہاں دے پیر دے کول ہک مائی ڳئی ہے، جیندی اولاد کائنا ہئی۔ میݙے بھائی جان کوں اللہ تعالیٰ نے لوندیاں دا پتر ݙتے۔ اوندی وی اولاد کائنا ہئی۔ ہک مائی ڳئی ہے، اوں آکھیا، اللہ دا ولی بݨا ٻیٹھیں، اللہ دا ولی ہیں، دعا تاں منگ خدا میکوں اولاد ݙیوے۔ حضرت عثمان ہارونی علیہ الرحمہ اتیں ݙٹھے، ول تلے ݙٹھے سی۔ آ فرمائے، تیݙے مقسوم اچ رب لکھی کائنی، ݙیواں کیویں؟ اے ویلے آ کیتے سی نا، تے ول پچھاں ولی ویندی ہئی، روندی ویندی ہئی۔ حضرت معین الدین اجمیری علیہ الرحمہ بچپن دا دور ہے، آپ کھیݙدے کھڑے ہن، تے آپ پچھے، خیر ہے، ویندی پئی ہاویں، کھلدی ویندی ہاویں، ول آندی پئی ہیں، روندی آندی ہیں، ڳئی کݙاں ہاویں؟ اوں آکھے، تیݙے پیر دی بارگاہ اچ ڳئی ہامی، اولاد خدا ݙتی کائنی، اوکوں آکھے میں اولاد تاں گھنوا ݙے، پیا آہدے تیݙے مقسوم اچ کائنی لکھے، کیویں گھنوا ݙیواں؟ معین الدین اجمیری آکھے، ول چوکھے ہوون۔ اللہ اکبر۔ بچپن دا دور ہے، پیا آہدے ول چوکھے ہوون۔ مائی پئی آہدی ہے، زیادہ تاں نمھی منگدی، چلو ویڑھا آباد تھی پووے، کھیݙݨ کھودݨ جوڳے تاں ہوون۔ کھیݙن تاں ودے، روٹی پکا تے کھواواں ٻیٹھی، انہاں کوں پاݨی پلاواں ٻیٹھی، انہاں کوں کھݙاواں ٻیٹھی، ویڑھا آباد تھی پووے۔ تے معین الدین اجمیری علیہ الرحمہ آکھے، ونڄ تیݙے گھر دے نال جیڑھی ہمسائی کمبھاری راہندی ہے نا، اوکوں ہے حمل، اوندے جاڑے پتر ہن، ہک تیکوں ݙیویساں۔ اٹھواں مہینہ ہے، ہک تیکوں ݙیویساں، ونڄ۔ تے معین الدین اجمیری نے جیں ویلے مائی کوں آکھے نا، تے مائی کوں یقین آئی، ٹر پئی ہے۔ جیں ویلے گھر ڳئی ہے نا، تے گھر ونڄ تے چپ کر تے ٻہہ رہی ہے۔ سویرے اٹھی پئی آہدی، میکوں جیویں عورتاں کوں اٹھویں مہینے والی حالت ہوندی ہے، میکوں ایہا ہئی۔ کجھ ݙینہواراں گزریاں تے پتر ڄم پئے۔ او ڄم پئے، اوکوں پالݨ پئے ڳئی ہے۔ کجھ ݙینہواراں بعد ول ٻیا ڄم پئے، ول ٻیا ڄم پئے، حتیٰ کہ ست پتر ڄمے۔ ست پتر ڄم پئے نا، تے ہوں مائی دا گھر والا پیا آہدے، اچھا، تیکوں جو بھیڄا ہامی پیر کول، دعا منگواوا۔ ول پیر دعا منگی، ست پتر تھی ڳئن، ونڄ مٹھائی تاں ݙے آ۔ دعا جو منگی سی، ونڄ مٹھائی ݙے۔ اوں آکھے، کوئی ہوں گھن ݙتی ہے؟ اوں آکھے، کئیں گھن ݙتی؟ اوں آکھے، اوندے کول تاں ڳئی ہامی، اوں آکھے، تیݙے مقسوم اچ ہی کائنی، کیویں تیکوں اولاد ݙیواں؟ تے ہک کھڑا ہئی ٻال، ہوں دعا منگے، میکوں ملی ہے۔ اوں آکھے، چلو کہیں دے وسیلے مل پئی ہے، ڳئی تاں ہیں، ونڄ ول مٹھائی ݙتی آ اوکوں۔ چاتی سی مٹھائی تے ست پتر رلے گھن گھدے سی، ٹر پئی ہے۔ حضرت عثمان ہارونی، معین الدین اجمیری دے پیر ہن، انہاں دے کول پڄی ہے۔ ونڄ تے جیں ویلے اوکوں آکھے سی نا، مٹھائی پیش کیتی، آکھے سی، میکوں سنڄاݨا ہیوی؟ اوں آکھے، کوئی نہ۔ اوں آکھے، کجھ سال پہلے آئی ہامی، آکھا ہامی، دعا منگ چا، میکوں خدا اولاد ݙیوے۔ تئیں آکھا ہئی کائنی، اے ست پتر میݙے آئے ٻیٹھن۔ عثمان ہارونی نے ݙٹھے، اوں آکھے، ست تیݙے ہن؟ اوں آکھے، جی ہا۔ اوں تھئیں کݙاں مصلیٰ دے ہر شے چا سٹی سی۔ اوں آکھے، میں اوں خدا دی عبادت نہیں کریندا جیڑھا ݙیندا ہے، لکدا نہیں۔ میکوں ݙکھائے سی، کشاں کائنی، ول ݙتی ٻیٹھے۔ میں نہیں کریندا اوں خدا دی عبادت۔ کافراں دے گردوارے اچ ڳیا ٻیٹھے اتھائیں۔ لوک اوندے مرید ݙیہدے کھڑن۔ آہدن، پیر ساݙا ہے، ڳیا کافراں دے بنے ٻیٹھے۔ لوک ٹر پئن، آکھن، ہائیں سئیں، ساکوں راہ راستے لائے وی، آپ انہاں ٻیٹھے۔ اوں آکھے، میں اوں خدا دی عبادت نہیں کریندا جیڑھا لکدا ہے ول ݙسیندا نہیں، میکوں نسی ݙکھایا، میں نہیں کریندا، میں اوندی عبادت نہیں کریندا۔ تے معین الدین ودا ہئی کھیݙدا، اوں پچھے، خیر ہے، اڄ ان کیوں پئے ویندے وے؟ انہاں آکھے، تیݙا پیر اڄ بدلا ٻیٹھے، ڳیا ٻیٹھے کافراں دے گردوارے وچ۔ اوں آکھے، کیوں؟ انہاں آکھے، پتہ کائنی۔ اوں آکھے، ڄلدے ہیں، پچھدے ہیں۔ معین الدین اجمیری علیہ الرحمہ آئن، آ تے پچھے نے، آ تے پچھے نے اوں کنوں، ہیں سئیں حضور، میݙے پیر وے، تے ول کافراں دے بنے کیوں آئے ٻیٹھے وے؟ تے حضرت عثمان ہارونی علیہ الرحمہ فرمائے، اوں آکھے، میں اوں خدا دی عبادت نمھی کریندا جیڑھا لکھدا نہیں تے ول ݙیندے چا۔ اوں آکھے، کیا تھی ڳئے؟ آ فرمائے، مائی میݙے کول آئی ہے کئی سال پہلے، اوں آکھے، خدا کنوں دعا منگ، میکوں رب اولاد ݙیوے۔ تے میں ݙٹھی وی کشا کائنا لکھی کھڑی۔ ہݨ آئی ٻیٹھی آہدی، میکوں خدا ست پتر ݙتن۔ میں اوں خدا دی عبادت نہیں کریندا۔ معین الدین اجمیری علیہ الرحمہ آکھے، توں ہیں میݙا پیر۔ ضروری تے نہیں رب عرش تے لکھے۔ اوں آکھیا ول کتھ لکھدے؟ معین الدین اجمیری علیہ الرحمہ آپ دی زبان کڈھ تے ݙکھائی ایویں۔ زبان کڈھ تے آکھے ݙیکھ ہاں لکھے کھڑن۔ او لکھے کھڑن۔ عثمان ہارونی نے ݙٹھے نے جیں ویلے، اوں آکھے واقعی میں خدا کوں من ڳیا، اوندا کم کوئی حکمت کنوں خالی ہے ہی کائنا۔ ضروری نہیں بھئی عرش دے اتے لکھے، واقعی تیݙے زبان تے لکھے سی تے اوہے ست پتر ملے وی ہن۔ اللہ تبارک